السلام علیکم دوستو، میں محمد جمیل، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل فیصل جمیل۔ دوستو، اساں ایں ٹائم اپݨے بھانجے نال ویندے پئے ہیں، اساں مکے جدے۔ اساں تہاکوں رستے تھوڑا جیہا ماحول ݙکھیندے ہیں، چھوٹی جیہی ہک ویڈیو بݨیندے ہیں۔ اساں آکھے چلو تہاکوں اڄ جدے دے ٹور تے ویندے پئے، چلو تہاکوں رستے ݙکھالوں بھئی اتھوں دا کیا ماحول ہے، اتھوں دے کیویں روڈ دے حساب ہن تے کیویں اتھاں قانون وغیرہ ہن۔ لیکن سارے پاسے جیڑھے نا، الحمدللہ اتھاں سارا ملک ٻہوں اچھا خوبصورت ہے، لیکن اتھاں سارے پہاڑ ہن، لیکن اے ملک ولا وی سدھریا ہویا ہے۔ تے سارے ملک کوں حکمران کھا ڳئن۔ اے تہاکوں اساں ٻاہر دا نظام ݙیکھوں، سارے پہاڑ ہی پہاڑ ہن۔ تے ولا وی الحمدللہ اتھاں خوشحالی ہے، اتھاں ہر بندہ اپݨی مرضی تے سکون نال ودے۔ تے سارے پاسے ہک نعرہ مارن چاہیے عمران خان دا، تے مارکا ڈھکے کھڑے ہوندن۔ تے اتھاں کوئی چیز the tension کائنی، ہر کوئی اپݨا سکون نال ودے جا۔ تہاکوں ٻاہر دا ماحول ݙکھیندے۔ اے ٻاہر دا ماحول ہے، اے روڈاں ݙیکھو، گاڑیاں، اے سارے پہاڑ ہن، ولا پہاڑ دے وچ ݙیکھو کمپنیاں لڳیاں پئن۔ تے اتھاں ہر بندہ اپݨا کم شم کریندا پئے، خوشحالی ہے جن۔ اے ݙیکھ گھنو، روڈاں ݙیکھو، گاڑیاں ݙیکھو، ویندے پئن سکون نال۔ تے اتھاں پولیس وی ہر جگہ تے کھڑی ہوندی ہے، کوئی چیز دی کمی پیشی واسطے اے کھڑی پولیس۔ سارے تے رشوت واسطے کھڑے ہوندن، جتھاں مارکا کھڑے ہن، آہدا رشوت ݙیو۔ اے حال تھی ڳیا۔ تے اے ݙیکھو، ہر پاس جتھاں نگاہ مارو تے پہاڑ ہی پہاڑ نظر آندے۔ خوبصورت ماحول ہے اتھاں، سکون نال ہر بندہ اپݨا ودے۔ تے اتھاں پٹرول the tension کائنی، او ہک جݙوں ودھیندن، کوئی سال کھن، 2 سال دے بعد ودھیندن۔ سارے پاسے تے ہر پندری کوں ودھی ڳیا ہوندا ہے۔ اتھاں ہݨ 2 روپے لیٹر چلدا پیا، 2، 2.5 روپے، 2.5 روپے لیٹر چلدا پیا۔ اے پتہ نہیں کݙوں دا ہکو چلدا پیا۔ تے سارے پاسے ہر پندری کوں ودھی کھڑی ہے۔ تے عوام کیویں گاڑیاں چلاوے؟ اتھاں ݙیکھو گاڑیاں ایویں چلدیاں پئن جیویں سارے پاسے موٹر سائیکل چلدے۔ اے ݙیکھو، اے سارا جیویں ایݙوں سارے گند پڄا پئے، پروں بلڈنگاں بݨیاں پئن۔ اے لوک سکون دا زندگی گزریندے پئے اتھاں، کیونکہ حکمران انہاں دے اچھے ہن۔ جی دوستو، ݙیکھ گھدے وے ٻاہر دا نظام، تے اتھاں اے ماحول ہے۔ اتھاں کوئی ٹینشن کائنی نہ کوئی، جیڑھی چیز ودھدی ہے، کوئی سال 2 سال دے بعد چیز ودھدی ہے، جیڑھی چیز وی ودھدی، ریٹ ودھدے۔ تے ہر جا تے ریٹ ولا ہکو ہوسی۔ اے نہیں کہ ہک دکان تے ٻیا، ٻی تے ٻیا، نہ، اتھاں ہر چیز اوکے ہوندی ہے۔ جتھاں بندہ ونڄے کھلے دل نال جتھوں گھنے گھن سڳدے۔ اتھاں ساکوں ݙر ہوندا، پتہ ہوندا او ریاست کیتی بیٹھا ہوئے۔ ہاں، اتھاں اے حال ہے سعودی عرب وچ۔ اساں ایں ٹائم جدے ویندے پئے ہیں، تہاکوں جدے دا وی تھوڑا ماحول ݙکھیسوں، حالی تھوڑا بس قریب ہیسے۔ تے نکلسی نا بھرا جی۔ بندرگاہ ہے، سعودیہ دی بندرگاہ۔ ہاں، تے تلے کی وساں۔ اے سارے۔ اڄ وت پیا کملا۔ هل تعرف أن ماستر كارد والمتاجر الرقمية الكبرى تساعد هاتين الصديقتين في اختيار أحدث الإطلالات؟ ألق نظرة عن قرب. تقوم منصة الذكاء الاصطناعي دايناميك ييلد من ماستر كارد بتقديم توصيات موضة مخصصة، حيث لا شيء يضاهي الخيار المثالي. اے پراݨا جدہ ہے، جدے کوں تروڑے نے تے سارے اتھے بلڈنگ آن والے۔ ہݨ میدان بݨائے تے نال ہی سارا نواں کدی بݨدا پیا اندر۔ اے روڈ دا ماحول، روڈ دے نال ہی شاید ایں وجہ نے بلڈنگاں تروڑیاں سارے۔ پچھوں جیڑھا میدان بݨے، اتھائیں وی بلڈنگاں ہن۔ اے ݙیکھو، اتھاں جی وی بلڈنگاں ہن۔ سارے بلڈنگاں تروڑ تے میدان بݨا سٹے نے۔ پتہ نہیں کیا مشن ہے، کیا بݨنا۔ اے ہے جدہ شہر۔ جی ہاں دوستو، اے تہاکوں کیویں لڳدا پئے جدہ شہر تے سارے ٹور؟ تے اگر تہاکوں ویڈیو چنڳی لڳدی پئی، کمنٹ باکس ساکوں ضرور ݙسیسو۔ تے اگر ساݙے چینل جیڑھے بندے نویں ہے، ساݙے چینل کوں سبسکرائب کر کے، ساݙی ویڈیو کوں لائک کر کے۔ تے انشاءاللہ نویں نویں ویڈیو تہاکوں ݙکھیندے رہ ویندوں۔ تے اے جدہ شہر دا مین جگہ ہے۔ جی ہاں دوستو، اے ݙیکھو، اتھاں اے سارے تروڑی پئن اتھاں وی۔ اے اساں ایں ٹائم پاکستان سفارت خانے کنے پڄ ڳئے سے۔ تے تہاکوں ݙکھیندے سے اتھاں بلڈنگ وغیرہ، تھوڑا کم آ سفارت خانے وچ۔ تے اے اتھوں دا جدے دا ماحول ہے، حالی بھنی تروڑی ول بس ایہو پتہ ہے۔ اے جھنڈا پاکستان۔ جی ہاں دوستو، اے ہے پاکستانی سفارت خانہ۔ تے اتھاں رش ہے زیادہ، اندر نہ وڑݨ ݙیندن۔ ہک بندہ ویندا پئے جیندا کم ہے بس۔ اے دوستو، واپسی مکہ شہر ہے، انٹر تھی ڳئے سے، اے گاڑی والے ٹاور تے کھڑے، اے مکہ شہر ہے۔